بسم الله والصلاة والسلام على رسول الله. السلام عليكم الزلفلة والمرحبا يسون. بونجور et bienvenue sur ma chaîne. نتمنى الفيديو هذا يلقاكم كاع بخير وعلى خير ان شاء الله. المهم نبارك لكم شهر شعبان المبارك ان شاء الله دخل عليكم بالصحة والهنا. وصفة اليوم هي فطيرة محشية باللحم والخضار. Donc on va faire une galette farcie aux légumes et à la viande. رائعة بنينة بزاف très très bonne. نتمنى تجربوها. J'espère que vous allez la refaire chez vous. تجي رائعة لشهر رمضان المبارك. المهم ما تنسونيش في لي لايك وتابونيو في la chaîne. N'oubliez pas de liker la vidéo et de s'abonner à la chaîne. Donc là j'ai 2 œufs, donc j'ai un œuf entier et un blanc, et le jaune je vais le garder pour la dorure. هنا عندي زوج بيضات، استعملت بيضة كاملة واستعملت البياض والصفا رايحه نديرو باش نطلي به الفطيره تاعي. هنا عندي ملعقه كبيره خميره الخبز، une cuillère à soupe de levure boulangère et une cuillère à soupe de sucre. هنا عندي ملعقه كبيره سكر، وعندي كذلك حليب، عندي كاس حليب، ان غران فيغ دو لي تياد، كاس حليب دافي اللي هو 220 مليلتر. Donc 220 millilitres. Là j'ai de la farine, donc 500 grammes de farine. هنا عندي 500 غرام طحين ولا فارينة. زدت لها ملعقة كبيرة ملح غير مملوءة، donc une cuillère à soupe de sel pas trop pleine, ou une petite cuillère à café bien pleine de sel، ولا ديروا ملعقة قهوة تكون معمرة مليح. اذا هنا كي نكمل كاع هنا كما راكم تشوفوا الطحين. donc j'ai mis toute ma farine. Là je vais rajouter 50 grammes de beurre mou، donc 50 غرام زبدة طرية رايحة ندخلها مليح في العجين. Je vais bien pétrir le beurre avec dans la pâte. Voilà, la pâte elle est bien souple، العجينة طرية مليح، رايحة نغطيها ونخليها تختمر. donc je vais la laisser de côté pour qu'elle se double de volume. Là je vais préparer la farce. هنا نحضروا الحشوة. هنا حطيت 3 ملاعق كبار زيت زيتون او اي زيت حبيته. donc j'ai mis 3 cuillères à soupe de l'huile dans la poêle ou l'huile neutre, ce que vous voulez. un grand oignon coupé en petits dés، بصلة كبيرة هنايا مقطعة صغيرة. هنا عندي زوج فلافل حمراء. هنا عندي là j'ai 2 poivrons rouges coupés aussi en petits dés. هنا مقطع قطع صغيرة الفلفل الأحمر، ولا تقدروا تستعملوا الفلفل الأخضر. vous pouvez aussi remplacer par du poivron vert. là je rajoute du sel. هنا نضيف الملح، نخلطهم مليح. donc je mélange bien. هنا نضيف الكفتة ولا اللحم مرحين. donc je rajoute la viande hachée. moi j'ai mis juste de 200 grammes c'est bon. 200 غرام يعني ديروا الكمية اللي حبيتوا. انا استعملت حوالي 200 غرام. اذا هنا رايحة نضيف حبة طماطم قطعة صغيرة، une tomate coupée en petits dés aussi. وهنا عندي المعدنوس، donc du persil. et là je rajoute les épices. là j'ai de l'ail en poudre، ثوم مرحي، paprika، الفلفل الأحمر، فلفل أسود، poivre noir et du curcuma والكركم. التوابل اللي يبقاو حسب الرغبة. vous pouvez mettre les épices que vous voulez ou que vous aimez، التوابل اللي تحبوها. هنا العجينة تاعي تخمرت. هنا donc ma pâte elle est prête، elle a bien doublé le volume. je vais la couper en deux. هنا رايحة نقسمها على زوج. رايحة هنا ندير شوية الفارينة ولا الدقيق الأبيض. donc je mets un peu de farine sur le plan de travail pour étaler la première boule. هنا رايحة نفتح العجينة الأولى، نفتحها تكون رقيقة شوية. donc je vais aplatir la première boule de pâte. là le four il est réchauffé
à 200 degrés. هنا الفرن تاعي راهو مشعول على 200 درجة باش يسخن. اذا هنا انا راح نحل القطعة الأولى، نحلها رقيقة من الأحسن لأنها رايحة تختمر، ولا حليتوها خشينة ما تجي بزاف خشينة وتجي فيها بزاف هذيك البابة. دونك il vaut mieux de aplatir la pâte un peu fine. Là j'ai un grand plat qui va au four. هنا عندي واحد الطاجين لكن نقدر نطيب به في الفرن. درت له فيلم غذائي، دونك جي مي بابي سولفيريزي، هذا الورق الطهي، و باش ما تلصقليش، ومن بعد نحطها هكذايا نفتحها. نستفها مليح. هنا الحشو تاعي راه حاضر. دونك سي ما فارس لا جي با فيلمي que j'avais rajouté des champignons et du romarin. ما هنا ما راح لي تصوير. ضفت كذلك انايا الفطر ولا الشامبينيون واطليل الجبل اللي يعطي لها رائحة رائعة، ويعني نكهها ويعطي لها ذوق رائع كذلك. اذا هنا الجبن كذلك اختياري، اللي يحب يديرو اللي يحب ما يديرش. دونك لو fromage râpé c'est facultatif. Voilà, je mets sur les légumes et la viande. هنا رايحة نفتح القطعة الثانية. Donc là, je vais aussi ouvrir la deuxième boule de pâte bien fine aussi. نحلوها كذلك رقيقة باش تجيكم على حساب الأولى هذيك. إذا رايحة نحط العجينة الثانية فوق هذاك العجينة الأولى ومع هذاك الحشو هكذا، ونبداو ندخلو هذوك الحواف تحت هذيك الاولى باش ما تتفتح لناش كي طيب. دونك جو في بيان سودي tous les contours de ma tourte ou ma galette. Voilà, il faut bien souder pour qu'elle se détache pas à la cuisson, ou elle s'ouvre pas. إذا هنا راح ناخد هادية ولا تاخدو كاس. دونك جو برون ce petit bout ou un verre, faire un cercle au milieu، ديروا هكا دائرة في الوسط، ومن بعد تبداو تقسموا فيها هكذا قطع غير هكا بيديكم. دونك جو كومونس à faire à couper la tourte comme ça en morceaux. Là, je vais la badigeonner avec un jaune d'œuf et une cuillère à soupe d'eau. إذا رايحة نطليها بصفر بيض وملعقة كبيرة ماء. الماء راح يخلي الفطيرة تاعكم تتحمر جيدا. إذا تقدروا أي حاجة تطليوها، خبز ولا بريش ولا تضيفوا ملعقة ماء. نطلي جيدا السطح. دونك جو باديجون ما galette و ما tourte. هنا رايحة نحط عليها المعدنوس. دونك جو vais mettre du persil sur la galette. وكذلك عندي الجلجلان، دونك les grains de sésame. تقدروا تستعملوا كذلك السانوج ولا تحبوه هكذا. ورايحة ندخلها للفرن اللي راه مسخن على 200 درجة. دونك لو فور il est allumé sur 200 degrés. نخليها حتى تطيب وتتحمر. دونك جو في لا ليسي كوير. فوالا انا خدات لي كل وحده والفرن تاعها. الفرن تاعي شويه ثقيل ما يحمرليش من تحتها، لازم حتى نقلبها. على هذه اللي طابت لي شويه بزاف. Donc ça m'a pris, moi personnellement ça m'a pris 45 minutes. Normalement c'est moins, dans les 30 à 35 minutes. إذا نقول لكم يعطيكم الصحة اللي تفرجتوا هاد لا فيديو. جو vous remercie donc d'avoir visionné la vidéo. نتمنى انه هاد الوصفة تكون عجبكم. j'espère que cette recette vous a plu.
اذا كيما راكم تشوفوا نقسمت لكم وحده باش تشوفوها كيفاش جات من الداخل طريه وبنينه. دونك سي une tourte qui est très très bonne et très légère. J'espère que cette recette vous a plu. Je vous dis à très bientôt ان شاء الله. السلام عليكم.